السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ جیڑھے دوست میݙو فون ماری پئن کہ برکت بھائی، اساں یو ایس اے the account ٹک ٹاک the بݨائی پئے ہیں کہ سوشل میڈیا تے ہک مہم جاری ہے کہ U S A the account بین تھیندا پئے۔ دوستو، کوئی ٹینشن دی ڳالھ کینی، کوئی ایہو جہی ڳالھ کینی تھئی کہ U S A the account بین تھیندا پئے۔ اگر بین تھیسی تاں اݙائیں تھیسی، پاکستان دے وچ اور دیگر جیڑھا کنٹری ہن، اتھاں بین نہ تھیسی۔ نہ ٹینشن کرو، نہ فکر کرو۔ تساں اپݨا سلسلہ جیویں جاری کیتی پئے وے، ویڈیو بݨیندے پئے وے، محنت کریندے پئے وے، سارے دوست جیڑھا نیوز اے ݙیہدے پئے وے، ایندے وچ پیغام ہے کہ پاکستان دے وچ کوئی بین کینی، لیکن اے یو ایس اے the account ٹک ٹاک the چلسی۔ تساں اپݨی محنت نہ چھوڑو اور گھبراؤ ہی نہ۔ اے اکاؤنٹ چلسی ٹک ٹاک تے، جیویں اپݨی محنت کریندے پئے وے، بالکل ویڈیو اونویں اپلوڈ کرو، ہوں ٹائم تے اپلوڈ کرو، جیویں پہلے کریندے پئے وے، محنت اونویں بھرپور کرو۔ انشاءاللہ تہاݙی ارننگ وی تھیسی اور تہاݙے اکاؤنٹ بین وی نہ تھیسن۔ اے ایویں ہک سوشل میڈیا تے ہک بندہ جو ویڈیو چھوڑیندے تاں پچھے سارے شروع تھی ویندن ٹینشن وچ، پریشانی دے وچ کہ آیا کہ ساݙی سال دی محنت ہے، 2 سال دی ہے، 3 سال دی محنت ہے۔ کئی شودے تاں مال وغیرہ ہی ویچ کے موبائل گھن کے ٹک ٹاک بݨائی پئن، یو ایس اے دے اکاؤنٹ ولا مُل نال گھدی پئن، جو بھی کیتی پئن، کئی سال، 2 سال، 3 سال کنے وی بݨائی پئن ٹک ٹاک، بھئی کہ ساݙا ٹک ٹاک بین تھیسی۔ بھائی جان، اینجھی کوئی انفارمیشن کینی، نہ ہی بین تھیوݨ والا ہے، کیونکہ اگر اکاؤنٹ بین کریسن تاں آپ حساب کتاب کر گھنو، کتنے اربیں کروڑیں ڈالر دا انہاں دا نقصان تھیندے۔ اے کݙاہیں نہیں تھی سڳدا۔ بے حد شکریہ، thank you very much.